Allahu Akbar, Allahu Akbar, Allahu Akbar, Allahu Akbar. Eşhedü la ilahe illallah, eşhedü la ilahe illallah. Eşhedü enne Muhammed Resulullah, eşhedü enne Muhammed. Hayyel salah, hayyel salah, hayyel salah, hayyel salah. Kad kâme salat, kad kâme salat. Allahu Akbar, Allahu Akbar, la ilahe illallah. Allahu Ekber. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا من فضل الله واذكروا الله كثيرا لعلكم تفلحون وإذا رأوا تجارة أو لهوا انفضوا إليها وتركوك قائما قل ما عند الله خير من اللهو ومن التجارة والله خير الرازقين الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم الله أكبر سمع الله لمن حمده الله أكبر
الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أستغفر الله العظيم الذي لا إله إلا هو الحي يا حي يا قيوم برحمتك نستغيث لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين فاستجبنا له ونجيناه من الغم وكذلك ننجي المؤمنين برحمتك يا أرحم الراحمين. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الهداية واليقين والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله وأصحابه أجمعين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم. اللهم أعنا على ذكرك وشكرك وحسن عبادتك. اللهم ربنا آتنا خير الدنيا وخير يوم الآخرة واصرف عنا شر الدنيا وشر يوم الآخرة. اللهم اكفنا بحلالك عن حرامك وأغننا بفضلك عمن سواك. اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم. ربنا اتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير. اللهم اغفر ذنوبنا يا غفار الذنوب. اللهم استر عيوبنا يا ستار العيوب. اللهم ارحم حالنا يا أرحم الراحمين. اللهم عافنا في أبداننا. اللهم عافنا في أبصارنا. اللهم عافنا في أسماعنا. اللهم عافنا في أموالنا وأولادنا إنك على كل شيء قدير. یا الہ العالمین یا خیر الناصرین یا ارحم الراحمین. یا اللہ یا اللہ یا اللہ ہماری خطاؤں کو معاف فرما. یا اللہ ہماری غلطیوں کو معاف فرما. یا اللہ ہمارے ان روزوں کو ان تراویح کو قرآن عظیم کی تلاوت کو مولا تو قبول فرما لے. یا اللہ تو قبول فرما لے. یا اللہ ہماری مغفرت فرما دے. یا اللہ ہماری مغفرت فرما دے. یا اللہ جملہ مؤمنین مؤمنات یا اللہ جو بھی دنیا سے چلے گئے ہیں ایمان کی حالت میں یا اللہ سب کی مغفرت فرما. یا اللہ حاضرین مجلس جو ہیں یا اللہ جتنے بھی ہمارے متوفی ہیں یا اللہ سب کی مغفرت فرما دے. یا اللہ بیماروں کو شفا عطا فرما. یا اللہ بیماروں کو شفا عطا فرما. یا اللہ جنہوں نے دعاؤں کے لیے کہا ہے یا لکھا ہے مولا ان کے جائز مقاصد کو پورا فرما دے. یا اللہ ان کے جائز تمناؤں کو پورا فرما دے. یا اللہ جہاں کہیں مسلمان حال پریشان ہیں ان کی پریشانی کو دور فرما دے. یا اللہ ہماری مساجد کی مکاتب کی مدارس کی مراکز کی یا اللہ ہمارے مکاتب کی ہمارے علماء کرام کی مسلمین مسلمان کی جان کی مال کی عزت کی آبرو کی حفاظت فرما دے. یا اللہ ہمارے دین کی حفاظت فرما دے. یا اللہ ہمیں صحت کاملہ عطا فرما دے. یا
اللہ ہمارے اس جسم کے جتنے بھی اعضاء ہیں ان کو سلامتی عطا فرما دے، یا اللہ ان کو سلامتی عطا فرما دے، یا اللہ اپنی اطاعت کے لیے مولا ہمیشہ کے لیے قبول فرما لے، یا اللہ اپنی فرما برداری کے لیے ہم سب کو قبول فرما لے، یا اللہ ہمارے جو اس ماہ رمضان کے اندر بہنیں اور بھائی بزرگ چلے گئے ہیں سب کی مغفرت فرما دے، یا اللہ ہم سب کی مغفرت فرما دے، یا اللہ ہماری دعاؤں کو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے صدقہ طفیل سے قبول فرما دے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ آمین یا رب۔